ہسٹری میکر۔ قہر ءِ آماچیں گدان، نہمی در۔ اے شپ دلمراد ءَ گوں مات ءَ سوڑ ءَ گوازینت کہ پریں سال یتکیں ڈوار نوں کٹینگ ات۔ پس دیمگ ءُ گواشانی دیما پہ وپسگ ءَ شتگ اتنت۔ دلمراد ءِ مات ءَ ہمے شور دات کہ چنچک ءِ ڈگار ءَ نندیں کہ کور کشانی آلکو پیتار ندگ ترکاں۔ بلے بی بی پہ نہ منگ کہ گرماگ انت، پس کوہاں کشنت ءُ ترپشک ءُ گراپاد پیملک چننت ءُ ورنت۔ پہ رمگ ءِ پرچگ ءَ تیرکوش ءِ ہسارانی مٹ نیست ءَ۔ گریگ چہ کاہ پر بنت۔ گوہر ہم امبو انت، کلگ ہم دیر نہ انت، ہمے مشک ءِ آپ ءَ آپ وریں کہ کوہنیں ڈن ءَ نندیں۔ ہمے ڈن ءَ ترا سہرکیں نادراہی ءَ گور جتگ ات ءُ تئی ہدامرزی پت ءَ لانک مان جتگ ءُ پہ تئی دگرگ ءَ پادانی ءَ شتگ ات بالاچ ءِ چاہ ءَ۔ روچ زرد ءَ پدا وتا میڑینتگی، کہدہ عمر ءَ نظر کتگ کہ بے اولاک ءَ روچ زرد ءَ اتکگ ئے۔ وت کسہ ئے کتگ کہ جاہے من تیزگام ءُ جاہے من کچشل ءُ وتا میڑینتگ۔ دلجان پہ پسانی گٹو کنگ ءَ ساد لوٹیت، تگردانی تنچگ ءِ واستا لچاں تیل مان۔ کروسانی اولی بانگ ءَ بی بی گراناز پاد اتک ءُ دست ءُ دیمی کت ءُ تگردانی ترکانی برگ ءَ دلگوش بوت۔ بی بی ءَ لہتے تگرد کہ آس جاہ ءِ چل ءِ سر ءِ نیمگ ءَ اتنت، آ دیم ءَ برتنت، گوں داری ءَ آہانی چنڈگ ءَ لگت، بلے آہاں زندگیں جان نیست ات۔ دلمراد گوں مات ءَ تگردانی پیچگ ءَ ات کہ آئی ءِ دست شل بیتنت ءُ پیچ مزن بیان بیتنت۔ دلجان پیچاں جان پہ جان بکنت کہ راہ دیر انت ءُ گٹ انت۔ دلجان، تئی ہدامرزی پت ءَ شپ ءَ کہ روچ ءَ مارا لڈگی بوتہ، ہچ وابے نیتکگ ءُ سرجمیں شپ لڈ ءِ ساد ءُ بندے رستگ ات۔ دلمراد ءَ وتی دست ساد ءِ سرا ایر برتنت ءُ منکانی گوجگ ءَ لگت کہ آہاں چہ کلاں در نیتکنت ءُ ترکگ ءَ سستنت۔ اماں منک نوں پٹک انت۔ ہسٹری میکر بلوچی۔ کرد تنچتنت ءُ بی بی گراناز ءَ لوگ ءِ لاپ ءِ درستیں کٹون کٹانگ لچان کتنت ءُ دلمراد ءِ چم وہدے کہ مشتک ءَ کپتنت کہ مات ءِ لچا کنگ ءَ ات، اماں، اے مشتک ءَ چون کن ئے؟ ڈوک مچ انت۔ منی پت، اے پہ تئی چماں ڈوکے، بلے پہ من زنڈیں اہدانی یاتگاریں مشتکے۔ اے تئی پت ءَ سکوران ءَ آورتگ گوں، تئی سر ءِ گونڈکی ءِ ساتگیں نیل ءُ جاو شیر من ہمیشی سرا ساتگ انت۔ اے مشتک تئی پت ءَ ہوار ہر سیاں چتگ کہ اے سے کور انت چہ سلک ءِ بند ءَ کاینت، یکجاہ ہور بنت، ہمے برزگ ءِ سرا بازارے کہ شیہانی میتگ۔ اے میتگ ءِ مردماں مدام پشنبے ءِ سہب ءَ ہمے کورانی دپ ءَ ورگ رستگ ءُ ہون ریتکگ ءُ لہتے اے جاگہ ءَ سے کوران گوشی۔ جمبر ہمے کہ آزمان ءِ دلبند ءَ ظاہر بنت، مدام اے میتگ ءِ سرا گوارنت ءُ میتگ ءِ ہر وڑیں مردمے سر بکپیت، ورگ ءُ چرگے کننت۔ چہ ایران ءُ ایدگہ ہند ءُ دمگاں مردم پہ دم ءُ چپ ہم ہمے میتگ ءَ کاینت۔ بلے اے کدی ہم یک مردمے ءِ شگرانہ نہ لوٹنت۔ من ہر وہدا کہ اے مشتک ءِ سرا تئی نیل ءُ جاو شیر ساتگ انت، گڑا قدرت ءِ ہدا ءَ تئی تب وش بوتگ ءُ دلجان۔ لہتے انچیں چیز بنت کہ مردماں گوں وتی بنداتی روچاں ہمگرنچ بنت، گڑا آہانی بے ہال کنگ پہ ما اے ڈلوک ہم ہمے لچ ءِ بنا کنت کہ ڈیک مجن۔ تنگار ہم پہریز کہ تئی بلک جوانیں ملکے دست ءِ داد انت کہ آئی ءِ دست ءِ داد نہ بیتہ، بلے نزاناں کہ چتو مارا بکشاتگی۔ دلمراد ءَ لیڑہ چہ کبڑ ءِ بنا بوتک ءُ رہت کت ءُ کرتکگیں کرگین ءِ دپ ءَ آورت ءُ جوکینت۔ لچ ہم تنگ کتنت ءُ آہاں سرا لڈتنت کہ کرز باز برز اتنت۔ تگرد کرزانی سرا تنچتنت ءُ بی بی گراناز ءَ لیڑہ مہار ءَ کت ءُ دلمراد ءَ پس گٹ مہ گٹ کتنت ءُ چہ کلونٹاں ایر لکشان اتنت۔ اولی ماتر ءِ گوزگ ءَ کٹیں پس ءَ وتی گور ءِ لکمب سست ءُ شور گپت ءُ بزیں چگردانی توک ءَ شت ءُ دلمراد ءَ ٹکارت ءُ آ پدا پسانی توک ءَ اتک۔ منی پت دلجان، آ لکمب کہ ساد کہ تئی پت ءَ بستگ انت، من ءَ یاد نہ کن کہ کدی سستگ انت۔ یک رندے یک مردمے ءَ تمردیں شرط بست کہ من ہر کسی رستگیں ساداں سنداں۔ تئی پت ءَ لہتے پیڈ زرتگ ءُ سادے رستگ ءُ مردک ءَ را ساد وتی سرین ءَ مان کتگ ءُ کاپر ءِ ماتمنک ءَ بستگ ءُ مزنیں زورے جتگی، گڑا گڈ سر ءَ کزائی بیتگ چہ بازار ءَ، چہ بازیں زوراں، بلے انگت ءَ سستی نہ کتگ۔ دلمراد گوں پساں، بی بی گراناز گوں اشترا رورنی ءِ تنکاں برزاد اتنت۔ من پہ دلجان پیر جنگیان ءَ گوشتگ کہ اے کور رہن انت پہ پنگیگی ءَ ءُ سئے ڈانچی اشترا کہ شہداد چک ءُ نماسگانی کرا۔ تاپ ءِ کوہ ءِ برزی ءَ گرکی ءِ توار ءَ درستیں زمین ءُ زمان جکسینت، اشتر ءَ رہتاب کت ءُ پساں ہم تراس کت۔ اے کئے بی کہ کوہانی گرگاں گرکی ءَ دہ تیراں گوں اگول انت؟ منی پسے چکی وکشی بیتہ، پٹے دراج انت، ابید چہ لوپ ءَ گرگ نہ بیت۔ باریں سیاد ءَ وتا گوں منی پسا چکاستہ۔ ناں منی چک، اے بلائیں کوہے، ایشی ءَ وڑ وڑیں علامت مان، کوہ گوران ہم، پلنگ ہم، ہر ہپتار وکشی ءُ گڈ ہم، بلے گمان ہمیش انت کہ مردکارے تیر ءَ نہ لگتگ جونا۔ ہما سال ءَ من تئی پت ءِ ہمراہ اتاں کہ ما بالکی ءِ سری تاپ ءَ گڈے گوں ہمراہ ءَ چک ءَ ڈیک دات، تئی پت ءَ برات برت وتارا نزیک ءَ۔ من دل ءَ نرنڈے کہ چوشیں مرد زاناں تو آئی ءِ دست پادان گرے، بلے وہدے کہ نزیک ءَ ڈوک ءَ گورئی ءَ آس برت بوستگ ئی کن، گڑا گوں کانٹاں شیپ گران بوت، جہل ءَ کپت۔ تپنگ ءِ توار ءَ گرانی مان ات۔ منی مات، اے سیاہ ڈکال ءَ گڈ گوران چہ کجا گواہیت؟ من ہمک روچ کوہاناں، نئے کہ سرزہاناں سیدے دیستگ ءُ نئے کہ گورانڈے، ابید چہ باہراں کہ درستیں کوہاں پچتگ ءُ درستیں دار جت جت کتگ انت۔ دلجان، اے کوہ انت، ایشی ءِ بالاد پر انت، شاہگان انت، ہمک رستر ءِ سپاہ انت۔ بلکیں چہ سلک ءِ ماتبنداں سیاد ءَ شور داتگ ءُ ہمراہ انت ءُ سلک ءِ ماتبند سک دراجیں، کس نزانت کہ ایشی ءِ آسر داں کجا کئیت۔ یک رندے لہتیں کوہچار اتکگ ءُ آہاں لہتیں اپس سوار ءُ مردم ہم گون بیتگ، بلے پریں ہپت شپ ءُ ہپت روچ ءَ پندے برتگ ءُ پدا آہاں آسر درگیت نہ کتگ۔ دلجان، تئی ہدامرزی پتا کہ اللہ آئی ءِ بنجاہ جنت کنات، گوشتہ کہ ما یک روچے واجہ کاپر ءِ چیرا سیادی ءِ دپا اشکتہ کہ سید اگاں ڈوک پہ وتا مگندیت، گڑا سید ءَ شور دنت ءُ پہ سے ءُ چار روچ ءِ راہ ہما دیم ہم روت۔ ہما سید ءِ پشتا تچیت داں کہ سنگرے مگندیت۔ دیر نگوست چہ ہسار ءِ سرٹلا سیاد ظاہر۔ اے شکاری ابراہیم ءَ کہ دائمی لانکے بستگ ات، کوہ پہ کوہ چہ شیر ءِ سری سنٹاں ایر کپان ءَ دیم پہ ما پیداک ءَ۔ مرتگیں لانٹیگ ءِ بنڈاں پس چنگ ورگ ءَ اتنت، آئی ءَ شاکارگے جت ءُ درہبات ءَ لگت۔ ہاں بی بی، کلگ ءِ مول ما زرتہ۔ ما و ہیر، بلے اے تہکشیں ڈکال ءَ تو گوں یک گواش ءُ انگت ءَ ہسارانی سردیاں ترد جنئے، زاناں تیر ہتا بوت؟ نہ۔ گڑا جون؟ اے سیاہیں وکشیں ہری ءَ کہ بلک زرناز ءِ پاداں سیاہ زردوئی ءَ گپتگ، یک سراوانی مردکاری ءِ سوج ءِ ردا سیاہیں وکشیں ہرے بجنت کہ لاپ ءِ چیری اسپیت بہ بیت۔ پوستان ءِ پادان ءَ بند انت۔ من ءَ جانک ءَ راہ داتگ کہ منی مات واستا ہرے پوستے بیار، اے نوکیں گڈاں پہ درک نہ گیپت، بلے من لاچاراں پہ جانک ءَ۔ ہو، راست گوشی شکاری، نوں منی ءُ زرناز ءِ وہد جتگ، ما گڑا پہ گڈاں پہ درک نہ گریں۔ دلمراد ءَ پس چہ مرتگیں لانٹیگانی توکا کشتنت ءُ پدا رونی ءِ کور ءِ چوٹاں بالا بوت ءُ گپڑی پند ءِ راہ پہ بے تواری ءَ گوست۔ پس اشتر ءِ پاداں رستنت گوں، بی بی ءَ اشتر زرت ءُ پیش کپت۔ دلمراد گپڑی ءَ پش کپتگ ات ءُ بی بی ءَ اشتر نزیک ءَ کبڑ ءِ کرا برت کہ بچریت، دانکہ دلمراد برسیت ءُ اشتر کبڑ ءِ نالکاں چرگ ءَ ات کہ کرزاں گور جت ءُ بار گوں رہتا لیٹگی بوتاں۔ بی بی ءَ اشتر ءِ مار ژپتنت ءُ آئی ءَ وتی کونڈ چگل داتنت ءُ جوک جتنت۔ ہمے دمان ءَ دلمراد گوں پساں رست۔ ہاں منی مات، اشتر ءَ بار چگل داتہ زاناں؟ آئی ءَ اشتر ءِ بار پر داتنت ءُ برابر کتنت ءُ راہ گپت ءُ دیم پہ دیم ءَ جمپ ءِ جہلی پرگاں باہری ظاہر ات۔ دو گونڈیں کرگ ہم ہمیشانی توکا مان ات کہ گندگ ءَ سک ارد اتاں۔ اگاں یکے ءَ جہد بکتیں ایشانی گرگ ءَ، گڑا یک دو پند ءَ تاچینگ ءَ پد آ گرگ بیتگ اتاں۔ آہاں تراس کت ءُ درچک ءِ نیمگ ءَ ژیل ءَ برزاد بیتنت ءُ پدا دیم گوں اشتر ءَ کت ءُ سرگ ءَ لگت۔ اے تہکشیں ڈکال ءَ اے باہراں ہچ سما نیست، ہر یکے ءَ گندئے کہ آئی ءِ دست ءُ پاد چہ دومی ءَ مستر انت، گوشئے زاناں چو ہینزک ءَ ہپ کتگ۔ ناں منی چک، تگران ءِ درستیں باہر اوجادی انت، ہر سک مریں ساہدارے۔ پدا اے پیش ورنت، پچ ءُ مچ روپنت ءُ ورنت۔ دلمراد ءِ چم وہدے کہ رونی ءِ گرا کپتاں، یک برے اجکہ بوت، اے یک انچیں گرے کہ ڈوکے آئی ءِ سرا لیٹ بگپتیں، یک برے کس ءَ نزانت کہ آ کجام نیمگ ءَ شت، دانکہ بنا کپگ ءِ توار آئی ءِ گوشاں مہ کپتیں۔ ایشی ءِ راہ بس یکے ات کہ گوریچانی نیمگ ءَ کوہ ءِ ڈک جنگ کپتگ ات۔ اماں اشتر چہ اے گرا چتو سر کپیت؟ منی چک، ما سرجمیں زند ہمے راہاں شتگ انت و اتکگیں، راہ ہما انت، بلے روک بدل بیتگ انت۔ دل جان، آ مرتگیں دازا گندے، ہمائی کش ءِ بگل ءَ چیل ءِ پہناتی ءَ یک گورکشکے کہ ما اشتراں جماز بوتگ انت، چمی گورکشک ءَ وتی راہ برتگ۔ اولی رندا کہ دلمراد ءِ چم ہمے گورکشک ءَ کپتنت، آئی ءَ اشتر زرت و برزا بوت کہ یک اناگاہے آئی ءِ چم وہدے کہ دربند ءِ مزنیں ڈوکاں کپتنت۔ اے کوہی کپتگ؟ ہو، ہو۔ اے مزن جگراں ایر کتگ انت کہ آہانی وردن سید ءِ مجگ بوتگ انت، داں مارا ہوش کنت، اے جاگہ دو اشتر پرشتہ۔ یکے درناز ءِ پت ءِ بیتگ کہ آ پل آباد ءَ کنٹرول گرگ ءَ شتگ، بلے ہمے ایر کپگ ءِ وہد ءَ کہ آئی ءَ وتی دست چگل داتگ، گڑا لیڈ ءَ لیڈ گپتگ و آ جہلیں چیل ءَ کپتگ۔ واجہ بہادر شتگ و کہنک ءَ مردمے آورتگ انت کہ اشترے پہ دارانی سرا پاد کتگ، بلے اشتر ءِ دوئیں کونڈ چہ برز ءَ پرشتگ انت، آہاں نپرے کلگ ءَ راہ داتگ و بیا ات گوشت ءَ برے۔ من وس کت کہ آ سالاں تئی پت ءِ کرا کہ برو مئے واستا گوشت بیار، بلے تئی پت ءَ گوشت کہ من ءَ اشتری گوشت وش نہ بیت کہ سور تام انت۔ اے ہما سال اتاں کہ پر ترا من ءَ نوکی نیپگ ءَ انت، مئے میتگ کہیرکانی ڈن ءَ۔ لشکران ءَ وتی لاگیں ہر زرت و پالام کت و اتک و اشتری پادی برتے، گوشتی کالکی جتنت و ہرے کچواں پر کتاں۔ روچ زرد ءَ من پہ پرانیگ ءِ پگنزے چنگ ءَ اتاں کہ آ تلکاری ءِ کوہلانی کور ءَ جہلاد آئی ءَ من ءَ توار جت۔ گراناز، بزیر اے گوشتاں کہ تئی بہریں، بائدیں کہ ما شمارا ما مداتیں، بلے تو من ءَ راہ ڈیک دات ءُ پدا روئے واجکار ءِ کرا منی کسہ ءَ کنے، من ءَ نوکیں نامے بندی۔ من گوشت نارشت کت انت، بلے تئی پت ءَ پلپلے آپ کت و وادی تشی مان کت ءُ دات۔ من گوشت، گرانک، تئی دل اشتری گوشت ءَ بند بیتگ و دل ءِ ارمان بیتگ، یک کٹک ءَ تئی دعا مستجاب بیتگ۔ زاناں منی پت ءَ شعر پر بستگ پہ کسے ءَ؟ ہو منی چک، یک رندے واجہ شاہ ملک ءَ گڈے جتگ و مئے لوگ ءِ کشاں نہ بستہ۔ پراہ ءِ کشکے ڈک جتگ و اے دگہ روچ ءَ کلگ ءَ چہ ہال اتکگ کہ شاہ ملک ءَ چہ چرپان ءَ گڈے جتگ و تئی پت ءَ ہال ءَ گپتگ، شرے کتگ و گڈ ہما روچ ءَ شاہ ملک ءَ اگاں بینگے گپتگ، اگاں ماہیگے گپتگ، پشی ماہیگے دیم داتگ۔ واجہ شاہ ملک ءَ 3 ماہ پریں مئے لوگانی نسبیل نیاتک۔ یک روچے من تئی پت لاچار کت کہ برو واجہ ءَ وشان کن۔ گڑا ہما روچ ءَ تئی پت شتگ و واجہ شاہ ملک ءَ آورتگ، گوں ہما شپ ءَ من شیر و کوش اڈ کتگ ات و آئی ءِ مہمانی ءَ۔ گڈ ہما روچاں واجہ شاہ ملک ءَ اگاں موری سریں شکار بکتیں، گڑا مئے بہرے الم ءَ راہ داتگ ات۔ کوہ ءِ پٹکی ءَ اشتر رستگ ات کہ آ شم ءِ سرا دم کت و گوات انچو کشگ ءَ ات کہ آئی ءِ سارتیں دل و جبین ءَ ایر کپان ات۔ بی بی گراناز ءَ وتی چم کل برا شانک دات انت۔ کہنک و انیان چاپ جنگ ءَ اتنت۔ کلبر ءِ درستیں شیپ و چیل، کور و کانیگ پدر اتنت۔ سگرانی ءَ بگر داں ستک ءِ کور ءَ درا، پتن پیش، جہلو، پیشکر، دار بند، رگ، درست بی بی گراناز ءَ گوں دل ءِ سیر ءَ چارت انت۔ من پت دلجان، کلبر ءِ گڈی دیدار ءَ من وتی دیدگانی تن ءَ پروشاں کہ کل کبر ءَ پاد تچک نہ باں۔ چوش مگوش منی مات۔ منی دل نہ سگی۔ نہ، منی پت، من وتی روچ نوں ببا داتگ انت، بیگاہ کتگ انت۔ اے پٹکیں ڈک ءَ کہ من سئے جاگہ دم کتہ، پیسرا من ہچ کمار نہ کتہ۔ یک سالے کہ ما زامران ءَ نوتک ءِ آروس ءَ شتیں، نوشمان ءِ نوہیں کنڈگ ما گوازینت انت، انگت ءَ ما دم کنگ ءَ سنداتی ءِ شہر ءَ شتیں۔ آئی ءَ وتی چم ءَ اسپیتک ءِ نیمگ ءَ شانک دات انت، آ کوہ ءِ دنز ات کہ دائمی اسپیت۔ آ دگہ درستیں کوہاں چہ مستر ءَ۔ یک سالے ما لڈ اتگ ءُ ہمائی بنا نشتگیں۔ ہما سالاں کہ تئی ناکو ہدامرزی شومک ءِ نادراہی ءَ گپتگ ات، تئی پت ءَ من ءَ لڈینت ءُ وکائی ءَ برت۔ میتگ ہما سالاں کوہ ءِ بنا ات۔ یک روچے تئی ناکو ءِ زنکیں گتا چہ گار بوت۔ تئی پت ءَ وتی نوکیں سواس بند کتاں، گڑا شت پہ اسپیتک ءَ یک گریگاں چاراں ءُ ٹپاساں کت، داں کوہ ءِ سرا شت۔ روچ ءَ وتی سپر جتگ ات ءُ کنڈگ ءِ گٹ ءَ ات۔ تئی پت ءَ اتک ءُ سواسی سستگ انت، آئی ءَ وتی سر گوست آورت۔ اے کوہ ءِ توکا ہما درچک ءُ سول ءُ کبند مان کہ من وتی زند ءَ چشیں جاگہ نہ دیستگ ءُ روچ درتکی نیمگ ءَ یک انچیں تلمبے مان ات کہ دمگ پہ دیمپانی ءَ پہ یاگیاں پاسپانی ہچ وڑیں شرتگ ءُ ہور ءُ ٹوپ شکار نہ کنت۔ ہما پتنتاکیں انجیر ایشی ءِ چیلانی توکا مان کہ آہانی زنڈی ءَ دست مان نہ تریت، آئی ءَ لچکے گون ات، پر ات چہ انجیر ءَ۔ من ہم وتی زند ءَ چشیں مزنیں وشتامیں انجیر نہ دیستگ ات ءُ نئے کہ وارتگ ات۔ ہمے لچک ءَ لہتیں جگری نارنگ ہم مان اتنت کہ مزن اتنت کہ شر نہ پشتگ اتنت۔ تئی پس ءَ کسہ کت کہ من سیاہ پاچنے دیستگ ءُ منا بیم اتکا۔ پٹے زمین ءَ کشان اتاں۔ من گوات ءَ وہدے کہ آئی ءَ گپت گڑا ہما روگے کت کہ تیر ءَ ہم رسینت نہ کت۔ ما پریں ماہے ءُ 20 روچ ءَ وکائی ءَ نشتیں۔ ہما سال ءَ مدی ہان گوں اشتر ءَ چرپان ءَ روگا بیت۔ لیٹ گپت وکائی ءِ کور ءَ برز ءَ کہ نامش مدی ہان گر انت۔ اے سال ءَ ہما اتاں ہامین ایر اتاں، بلے تئی ناکو جوزو ءِ مچانی ناہ پشتگ اتنت۔ گوبزاں گوشت ما ءُ کلیاں گوشت ما ءُ کاروان ءُ راہگیراں گوشت کہ ما۔ تئی پتا یک روچے تور اوند کتنت، بلے گودراں وار نہ دات۔ پدا آئی ءَ منا توار پر جت کہ آری گوکی ءُ سکن بیار ءُ ٹین ءِ توکا کن ءُ بن دئے۔ سکناں دیت ءُ لاٹور بیتنت۔ گودر برز بال اتنت، داں تئی پتا مچ سند کتنت۔ من رنت کہ تو وتی نیت بد کتگ کہ آمین ایرات انت۔ گودر ءُ گوبزانی روزیگ ہدایا ہمے کتگ انت۔ دگہ کاروانے راہاں گوزیت، چار دانگ سر چنت ءُ پٹے آپ وارت، تو بے سواب نہ بئے۔ دومی روچا تئی ناکو ہدامرزی بو۔ داں 40 روچ گوست، من تئی پت گوشت، بریں نوں مارا دیر انت کہ 40 یکمی روچا تئی ہدامرزی ناکو ءِ زال ءَ تئی پت دستا گپت، یک کرا برت ءُ پدا آہانی اردانی پٹگ بندات کت کہ پلکیں پیتی ءِ توکا کارچے کہ جتکی مہرگ بند اتنت ءُ مان ات۔ دگہ یک کبزے ات کہ نل ءِ توکا پتاتگ ات، تئی پتا کبز ءَ ایر کت ءُ ہمے گوشت۔ ہسٹری میکر بلوچی۔ گڑا من ہما سالاں وکائی دیست۔